السلام مرحبا بكم. اليوم باش نخدمو ان exercice généralité sur les fonctions. Donc عطاني f une fonction définie sur r par f de x égale x sur x au carré plus 1. Donc أول حاجة قال لي on va étudier la parité de f. Deuxièmement عطاني deux réels a et b strictement positifs معناها sont des réels positifs. Dès que a strictement ab, on va calculer le f de b moins f de a. Donc c'est cette expression. Et puis on va étudier la variation de f et puis on va déterminer le maximum et le minimum de f sur r plus et r moins. B. أول حاجة la parité. Donc يلزمني نكومباري f de x بالf de moins x. Donc باش نعمل نكومباري f de moins x بالf de x يلزم r x أنا أول حاجة وين موجودة. Donc x تاعي appartient لل r donc l r et moins x زادة موجودة في ال r. D'accord. باش نجم نحكي على moins x. Donc f de moins x à quoi est égal نعوض x بال moins x. Donc moins x sur moins x au carré plus 1. D'accord. Donc ça fait moins x sur x au carré plus 1. Donc خرجوا moins x sur x au carré plus 1. D'accord. Mais donc هذه شنيا هي f de x. Donc on sait signer moins. Donc c'est moins f de x. D'où f est une fonction paire. B. Je me suis deuxièmement. Donc on va calculer la différence de f de b moins f de a. Donc on a a strictement inférieur à b. Donc f de b moins f de a. Donc on a x بالb باش تحصل على f de b. Donc b sur b carré plus 1 moins نعوض الأخرى بالa باش تحصل على f de a. Donc المقام مشترك هو b carré plus 1 في a carré plus 1. Donc c'est b carré plus 1 multiplié في a carré plus 1. Donc الb ضربتها في a carré plus 1 والa فاش ضربتها في الb carré plus 1. توا واش مشينا نعمل لو ديفلوبمون. b في a carré donc a carré b ولا b a carré. b في 1 donc plus 1 moins a في b carré b moins a في 1 donc ça fait moins b. اسكو تحصلت على الاكسبرسيون هذه ولا دينيميراتور ميكي نيميراتور لا. دونك شنو لازم نعمل لو ديفلوبمون لازمني نلقاه cette expression là. Donc ça fait b moins a فاش نضربها في 1 moins a fois b. b في 1 ça fait b. b في 1 moins b donc moins a b carré moins a في 1 donc ça fait moins a moins a في a moins a plus moins a fois b donc ça fait plus a carré b. Donc نفس l'expression. Donc d'où شنو نستنتجو اللي f de b moins f de a la différence نتاعها a pour valeur b moins a 1 moins a fois b de tout b carré plus 1 sur a carré plus 1. B, c'est bon. Donc جاوبنا على petit a. D'accord. تو نمشيو لفين تو نمشيو لبيتي b. Donc on va étudier les variations de f sur 0,1. Donc أول حاجة نبداو sur 0,1. Donc sur 0,1 اش عندنا نعاود نكتب هنا اش عندنا. Donc كيفاش نعمل لا فارياسيون هنا de f. Donc يلزمني نقارن la différence entre deux images ou tel que le a inférieur strictement à b. Donc f de b moins f de a à quoi est égal cette expression b moins a multiplié par 1 moins a fois b sur b carré plus 1 a carré plus 1. b باش نعرف b moins a كيفني strictement positif. علاش car a أصغر من b donc la différence est strictement positive. b الA والb كيفنهم الA اللي هنا أصغر من الA معني بين الزيرو والA
البي أصغر من 0 والأ، هما زوز أصغر من 0 و1 كي نعملو لو سون برودوي وهما بوزيتيف، دونك الأ فوا بي كيفني ديما أصغر من الأ، داكوغ. دونك شنو نستنتجو؟ إلي أ موا أ فوا بي كيفني سي نيجاتيف ولا بوزيتيف؟ سي بوزيتيف، خاطر قلنا الأ أ فوا بي أصغر من الأ. دونك شعندنا تو؟ دونك عندنا هذا بوزيتيف وهذا بوزيتيف وهذا سي ديجا بوزيتيف، علاش؟ خاطر بي كاري بوزيتيف زيد أ بوزيتيف، فهذا بوزيتيف. دونك شنو عندنا لهنا؟ دونك اف دو بي موا اف دو أ كيفني لهنا سي ستريكتومون بوزيتيف. دونك شنو نستنتجو؟ اللي الفونكسيون نتاعي كيفني كرواسونت، داكوغ. Donc f est croissante sur l'intervalle qui fait non 0 0 1. ب تو نتعداو الفيل. Le reste de l'intervalle معناها بعبارة أخرى ال R plus قسمناه على دوز انترفال 0 و 1 وال 1 بلس لانفيني، داكوغ. وديما الفونكسيون بير ولا امبير ديما نقسموها على معناها على كان ما في عنديش مشكله في الدومين ديفينيسيون ديفيني سور ار نخدموا على ار بلس، وهذاك سو كي امبليك على في الار موان الفارياسيون. تشوف كيفاش نعملوا الكونكلوزيون بعد الفارياسيون باهي والماكسيموم لو مينيموم باهي. تو سور شكوا 1 بلس لانفيني نعاود نكتب الفونكسيون تاعي لا ديفيرونس، دونك اف دو بي موان اف دو ا باهي. لا إله إلا محمد رسول الله. Donc ça fait B moins A, 1 moins A fois B, sur combien? Sur B carré plus 1, A carré plus 1. B نعرف نعاود نكتب البي أكبر من الأ، دونك قلنا B moins A ما عنديش فيها مشكل ديما بوزيتيف. تو باش نقارن 1 moins A fois B. B أنا اش نعرف؟ A بوزيتيف، دونك الأ أكبر من الأ والبي أكبر من الأ، دونك كي نضربهم في بعضهم لو برودوي نتاعهم يقعد كيف انه اكبر من الأ، داكوغ. دونك اكبر من الأ، دونك سو كي سينيفي شاتيني أ موا أ فوا بي كيفني الأ أصغر من الأ فوا بي، دونك الأ موا أ فوا بي كيفني سي نيجاتيف. دونك دو اللي هذه بوزيتيف وهذوما ديما بوزيتيف، دونك وهذه نيجاتيف، دونك نيجاتيف البوزيتيف على البوزيتيف، دونك سافي نيجاتيف. دونك اف دو بي موا اف دو أ كيفني سي نيجاتيف. دونك شنو نستنتجو؟ اللي الاف كيفني اي décroissante sur كيفنو الانترفال من الأ بلس لانفيني، دونك لو ريست دو الانترفال ار بلس. دونك هذا بي تي بي قسمنا على 0 1 والان بلس لانفيني. بيه تو قالي déterminer la valeur maximale de f sur r plus. بيه دونك ما عنديش انا ان كالكول ولا ان جرافيك باش نقرا منه لو ماكسيموم، دونك انا اش نعرف؟ نجم نعمل كيما نعمل لو تابلو دو فارياسيون. دونك الاف نتاعي، دونك انا وين نخدم تو؟ نخدم في الانترفال ار بلس معناها من 0 للبلس لانفيني، مش نخدم تو على الار موان، الار موان تو نخدموها من بعد. باهي دونك الفونكسيون نتاعي دونك من الأ من 0 ل 1 الفونكسيون كيفني الي كروسونت، وبعد من 1 بلس l'infini elle est décroissante. Donc le maximum de f quand il atteint وقتاش نوصلولو في l'image de 1، donc en f de 1. Donc je باش نقولو d'après le tableau de variation le maximum de f sur 1 plus l'infini est atteint وقتاش نوصلولو on a وقتاش نوصلولو et on a d'accord وقتاش نوصلولو en f de 1 سامحوني on a وقتاش نوصلولو on a donc سامحوني في السيركيتو en x égale à 1. Donc le maximum, juste l'écriture, le maximum de f est
f de 1. f de 1 quoi égal نعوض x بال 1 donc ça fait 1 sur 1 plus 1 donc ça fait 1 demi. D'accord? Donc maintenant détermination du maximum de f. Donc c'est le petit a de troisième. نتعداو تو le petit b. Donc قال لي déterminer la valeur minimale de f sur r moins. B انا اش نعرف؟ donc الفونكسيون نتاعي في le petit b f est une fonction impaire. donc شنو معناها؟ معناها f de moins x هي l'opposé de f de x. donc مكتوبة هي fonction impaire. donc هي donc fonction impaire. donc شنو نعملو احنا تو l'étude في ال r moins. donc في ال r moins تكون elle prend les variations l'opposé عكس الفارياسيون في ال r plus. donc x لهنا f de x donc moins l'infini 0. باهي donc قبيله خدمنا شنو عملنا؟ عملنا l'image de 1. d'accord في l'intervalle من 0 plus l'infini le maximum في ال 1. d'accord donc نعملو تو la symétrie. d'accord ونعملو donc عندنا اللي f de 1 égale à 1 demi. donc لهنا في cet intervalle كي نعملو la symétrie donc f de 1 donc تولي اللي عندي f de moins 1. f de moins 1 c'est quoi égal moins f de 1. donc ici c'est moins 1 ولهنا l'image نتاعو c'est quoi c'est l'opposé de f de 1 اللي هي 1 demi donc ça fait moins 1 demi. وفونكسيون قلنا امبير دونك في السيمتري نتاعها في البارتي معناها في الار موان يكونوا لوبوزي دي سونس فارياسيون. دونك كان قلنا من 0 لل 1 سي كروسون دونك تولي ديكروسونت اي بوي ال كروا. داكوغ نجمو نعملو اون بتيت فيريفيكاسيون ليماج دو 0 سي كومبيان. ليماج دو 0 سي 0 دونك صحيحه من موان 1 دومي طالع ليماج دو 0 اللي هي 0. داكوغ دونك ما كملناش كيسيون جوست عندنا شطر الخدمه. دونك نقولوا لو مينيموم دو اف سور ار موان 1 اي اتان وقتاش نوصلولو اون اكس ايكال موان 1. دونك لو مينيموم de f sur r moins 1 est l'image de moins 1, c'est-à-dire moins 1 demi. C'est le minimum de f sur r moins 1. Merci et à la prochaine, Inch'Allah.